اوست ءِ اھوال، وشیں ھال پہ بلوچ راج ءَ۔ پنجگور، زیکیں روچ ءَ پنجگور ءَ کرن فاؤنڈیشن ءُ اوست ویلفیئر ءِ نیمگ ءَ اوست تھیلیسمیا کیئر سینٹر ءِ باقاعدہ پنجگور ڈی ایچ کیو اسپتال ءَ افتتاح کنگ بوتگ۔ تھیلیسمیا سینٹر ءِ افتتاح تھیلیسمیا ءِ مریض سمیر بلوچ ءَ کتگ، وھدے کہ اے ساھت ءَ میڈم سبینہ کھتری، ایم ایس انور عزیز صاحب ءُ اوست ءِ مرکزی نائب صدر وفا بلوچ، اورنگزیب بلوچ اور عبدالدوست نور بلوچ گوں اوست ءِ ٹیم ءَ ساڑی بوتگ انت۔ تھیلیسمیا ءِ گونڈوانی واستہ لیبوک بہر کنگ بوتگ ءُ کیک ورگ ءُ شاتکانی کنگ بوتگ۔ انور عزیز صاحب ءَ گوں میڈم سبینہ، وفا بلوچ ءُ اورنگزیب بلوچ ءِ ھمراھی ءَ گوں میڈیا ءَ گپ ءُ تران کنان ءَ گوشت، پنجگور ءِ مھلوک ءِ واستہ مرچی یک باز وشی ءِ گپ انت کہ مئے مریضاں پہ وھد ءِ سرا پنجگور ءِ توکا ھون دست کپیت ءُ دگہ شھر ءُ دمگاں روگ ءِ ضرورت نہ بیت۔ پنجگور ءِ مھلوک ءَ گوں مئے دزبندی، اوست ٹیم ءِ ھمراھداری ءَ بکن انت، اوست تھیلیسمیا کیئر سینٹر ءِ دورہ بکن انت، آیانی سپورٹ ءَ الم بکن انت، پرچا کہ اے سرکاری نہ انت، ایشی ءَ اوست ءِ ٹیم گوں وتی کوپگاں مھکم کنگ ءِ جھد ءَ کنگ ءَ انت۔ جھد پہ ھرکس ءَ، اوست پہ بے وس ءَ۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔